دوستا اموار هاتم ویدیو که عجر ویدیو مجی جان قستل دویا ورتا رواف ویا همه جوارا ویدیو کیدن برای کن جا قستل کشک دا حتی با عفرین مناظر خوشن همه جوارا بکشینم بدلیوابه به ویدیو جی و اکید به چشکی را کن لایک و اشتراک هم با هنه ویجی ما هنه ده مرابن
و دسری جومکه لبن را آبی عفرین داره طبعا هواجی پش عفرینه ممکن جی قستله کشک هملکو سر برا چی؟ هوا دشتا جومکه منو اولی ما دو داره دوجی اما ویدیو خودی چک خلاص کن انشالله دلوابه و ویدیو عجبان لایک اشتراک تعلیق خوش امواه هنوین جمانه وكيد به جام گنده قستل کشک دا و پیرو دشتا جومکه و پره ایسان پش عفرین و دشتا جومکه امه وكيد به ویدیو خلاص کن انشالله بدلوابه و ویدیو عجبان لایک اشتراک تعلیق خوش امواه هنوین جمانه بای بای.